زور آوے، جیڑھا مقصد ہے بھریسی پیا۔ ہاں۔ اے ٹائم کائنی لڳا کھڑا ایندا مقصد۔ اے ہݨ جیڑھی ریکارڈنگ تھئی ہے۔ زور ݙتی ریکارڈنگ تھئی ہے۔ ہݨ کٹی ڳئی۔ زور ݙے ݙتی دی ہے، ایویں تھی ہے۔ جالا لڳا کھڑا مائیک۔ اے۔ ساتھ چلنے والا۔ جالا لڳا کھڑا۔ السلام علیکم، امید کریساں سارے خیر خیریت نال ہوسن، خوش ہوسو۔ اڄ دی بہترین صبح دا کریندوں آغاز۔ جیڑھے پاکستانی میرے بھرا اس ملک توں ٻاہر محنت کریندے پئن، سارے کوں میرا سلام۔ تے جیڑھے میرے چینل کوں ݙیہدے پئن، نویں نویں بندے ہن، ݙیہدے پئن، ہݨ کلک کیتا نے، ݙیہدے پئن، او سبسکرائب تے گھنٹی وڄا ݙتا ونڄے، کر ݙتا کرو، بلکہ تے ولا ویڈیو کوں لائک تے کمنٹ بھی کر ݙتا کرو۔ ہݨ چلوں ولاگ تے۔ سویر سویر نال ہوٹل تے آیوں، چاہ پیتی سے۔ چاہ پی گھدی سے، اڄ دا ناشتہ تھی ڳئے سویر دا۔ تے ولا بھٹھے تے ویسوں۔ اور فیورٹ گانا لڳا پئے۔ کیا ہے؟ جی۔ سویر سویر نال ہوٹل تے سارے ٻیٹھن۔ اور گاؤں دی سویرے نال صرف چاہ ہوندی ہے۔ چھوٹی سی دکان ہے۔ چاہ پی گھدی سے، ہݨ ویندے پیوں اپݨی جاہ تے۔ ماشاءاللہ، سویرے دی ٹھنڈ چنڳی ہے، ٹھڈی ٹھڈی سویر ہے اڄ۔ موسم ایویں ہووے، گرمیاں نہ ہوون۔ گاؤں دا او مہر آندا پئے، اڄ کل کالے جوڑے پا کے آندا ہے۔ ارے تیݙی اکھ دی کشش مریندی ہے۔ اچھا۔ مہر دا ذہن کمینہ نہیں۔ اچھا۔ تیݙے شہر علی تک ملݨ دا۔ اچھا۔ تیݙا شہر مدینہ نہیں۔ واہ، واہ، واہ۔ روز ہکا شعر آکھسے، وی آئی تاں روز آکھی۔ ہکا ہی آکھسوں، ہک ہک سݨویسوں، خوش تھیسوں۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اپݨے بھٹھے دے نال پہنچ ڳیا میں۔ میکوں سرائیکی گھٹ گھٹ ہݨ آندی ہے، کیونکہ اردو والا لا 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 کے ہݨ سرائیکی گھٹ آندی ہے۔ ایں واسطے۔ ہاں، ہݨ اتھاں ہی ٻہندوں۔ رات کوں پاکستان جت ڳیا تے پہلے ہاں سڑ ڳیا ساریاں دا، جیڑھے وکٹاں ݙو ڈھے ڳئے ہن، لیکن پاکستان والا ہی جت ڳئے اور سارے خوش تھی ڳئے ہن سارے۔ اور ہݨ پاکستان واسطے پریشر کائنی، اڳلا میچ پاکستان تے انڈیا دا ہے، اوندے وچ ݙیکھسوں کیا تھیندا کیا نہیں تھیندا۔ اور ہݨ گھر آ چکا، کجھ کم ہے، کم کر کے ولا ملسوں ولاگ وچ۔ ݙینہہ دا 1 وڄݨ والا ہے تے عمیر خان ولا آ ڳئے۔ ہݨ ساکوں گلوکاری سݨویسی، ملنگ بندہ۔ سݨ وے۔ اچھا۔ میݙی ڳالھ۔ اچھا۔ اے جوان دی آواز دم نہ ہووے تاں ایویں سمجھ لائک واپس۔ ٹھیک ہے۔ کمنٹس واپس۔ ٹھیک ہے۔ میسج واپس۔ ٹھیک ہے۔ ایں جوان دی ڳالھ دم ہوسی۔ ٹھیک ہے۔ اور تساں کن کھول تے میݙے سارے بھرا ویڈیو سݨنی ہے۔ اچھا۔ ٹھیک ہے میݙے بھراوو۔ ہاں، سݨ۔ آہدے کاں تے کاں کرلن کنگا۔ واہ۔ اتھاں کون منافق بھل ویندن۔ واہ مہر خان۔ جیڑھے رکھدن یار حلالی پر اوہ یار حرامی بھل ویندن۔ واہ۔ آہدے کاپی نوٹاں دی، کاپی نوٹاں دی، جٹ جٹ ہاں تھیندے، وے چمی گھناں تیݙے ہونٹاں دی۔ واہ۔ کانے ساڑے کر یار ترس ویندے، ایکوں پیار نال منایا کر۔ واہ۔ ساوے سرمایا، ساوے سرمایا، یار ترس ویندن، پریشان نہ کر مایا۔ عمیر خان دی گلوکاری سݨ گھدی سے، ہݨ گھر آ چکے ہیں تے تقریباً 3 وڄݨ والے ہن تے روٹی کھاندوں، روٹی کھا کے ولا ولاگ ملدوں۔ روٹی کھا گھدی سے، ہݨ ٻاہر آ ڳئے ہوں تے ولا ہݨ پیٹر the time تھیوݨ والا ہے، پیٹر چلسی۔ اور تے انڈیا تے افغانستان دا میچ ہی ہے، لڳا پیا ہوسی، تقریباً 4:30 تھیوݨ والے ہن۔ میں حالی تک ݙٹھا کائنی میچ۔ اڄ پیٹر پاݨی نہیں چیندا پیا، ڈوری لیک ہے لڳدے۔ گیڑے لا لا سارے تھک چکے ہیں، پاݨی نہیں سے چاتا۔ ہݨ ڈوری ٹائٹ کرے نوں، ولا ݙیہدوں۔ پیٹر آئی سٹارٹ تھئے، ولا ادھے گھنٹے دے اندر ولا بند تھیا، خراب تھیا، اڄݨ تک ولا نہیں چلیا، شام ہی تھیوݨ والی ہے۔ بݨیندے ودن، مستری آیا ودے۔ وݙی کوشش توں بعد پیٹر چل چکا ہے۔ ہݨ تاں پیراں دا پاݨی ویسی۔ اڄ انڈیا تے افغانستان دا میچ ہے اور افغانستان بیٹنگ کریندا پئے، بقایا آخری اوور آندا پئے، 260-70 بݨائی کھڑن۔ افغانستان کھیݙ گھدے، افغانستان 274 the run the target ہے۔ اور ہݨ ویڈیو دا اینڈ کرینوں، تساں جتھاں وسو خوش رہو، اپݨا خیال رکھا کرو، ݙوجھے دا خیال رکھا کرو۔ ہݨ ساکوں ݙیو اجازت، اللہ حافظ۔